اج نے ولاگ وچ تساں ٹاپ اپروں ویو تکن لگے ہوئے ہو کٹنگ نا، اور پہلے تساں بالکل کولوں ویو تکیا ہوا ہے، اور ہن میں بیس آلی سائیڈ اپر آیا سا، تے میں کہیا تساں کی اس سائیڈوں وی ویو کراں۔ بہت خوبصورت ویو۔ اور نال جناب بیس وچ منگلا ڈیم نے نظارے تے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 11 جولائی اور جمعے نا دن، ماڑی طرفوں ماڑی ساری یوٹیوب فیملی کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ تاں سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ جس طرح کہ کل نے ولاگ وچ تساں تکیا سی کہ ٹاپ نا تساں کی میں ویو دتا سی اور جیڑیاں اتھے شٹرنگ پلیٹس وغیرہ ہن، انہاں نی ڈیٹیل دسی سی اور باقی جناب جیڑے اگے کٹنگ پروسیس سی، او وی تساں کی ویو کروایا سی۔ لیکن اج نے ولاگ وچ جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کمپلیٹ جیڑا نا او کٹنگ پروسیس تساں کی دساں، تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب نہیں کیتے آ، تاں ماڑا چینل جلدی نال سبسکرائب کری کنو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے، او تساں کی ڈے 1 تو لئی کے اج تک ماڑے چینل پر لبسی۔ تساں کسے وی دن نا کوئی وی ولاگ تکنا چاہنے ہو، تساں ماڑے چینل پر جائی سکنے ہو کہ اے کم جیڑا دوبارہ تو جیڑا سٹارٹ ہویا، او کس پروسیس چوں سٹارٹ ہویا اور کیا کیا پروسیس اس نے ہوئے ن اور ہن جیڑا وے کم کیڑے سٹیج پر ہے۔ پانیاں نی ڈیلی نی اپڈیٹ جیڑی ہے، او وی تساں تکنے ہو۔ اس تو علاوہ کمیں نی کیا صورتحال ہے اسلام گڑھ سائیڈ پر، میرپور سائیڈ پر، اے سارا جناب تساں تکی سکنے ہو صرف ماڑے چینل AK2PK ولاگز اپر۔ تاں چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ ہن ساڑا سفر سٹارٹ ہوئی گیا وے بالکل اینڈ پر، اور اج نے ولاگ وچ تساں کی سپیشل جیڑا وے او کٹنگ پروسیس جیڑا کمپلیٹ دساں، اور پھر اس تو بعد تساں کی لئی کے جلساں بیس وچ اور پانی نی صورتحال وی دساں، اور بنی سائیڈ جیڑا وے او وی تساں کی ویو کراساں کٹنگ پروسیس نا۔ بہت زیادہ اج بندے لگے ہوئے ن کٹنگ پروسیس کرنے واسطے۔ اے سارا ویو تساں تکنے پے او ٹاپ نا۔ کل نے ولاگ وچ تساں کی میں کمپلیٹ دسیا سی کہ اتھا جیڑا وے او جیڑیاں شٹرنگ آلیاں جیڑیاں پلیٹاں نا او پہنچی آئیاں ن۔ اور اج نے ولاگ وچ تساں کی کمپلیٹ جیڑا او کٹنگ پروسیس دساں ٹاپ اپروں، کیونکہ کافی دن ہوئی گئے سن تے ٹاپ نا جیڑا ویو سی نا او میں تساں نال شیئر نہیں سی کیتا۔ اتھوں تساں تکو ہاں ویو جناب منگلا ڈیم نا، اور سامنے جناب میرپور سائیڈ کٹنگ پروسیس جیڑا او کنٹینیو ہے، اور سامنے تساں کی اسلام گڑھ آلی سائیڈ پر کرین وی نظر آئی رہی ہے۔ اور انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی دساں کہ کرین جیڑی ہے اتھا اوپر کیا کم کری رہی ہے، اور فیوچر وچ جیڑا وے اگلے 2-3 دن وچ کیا کم جیڑا او نواں سٹارٹ ہوئی رہیا، تساں کی او وی دساں۔ تے اج نا ولاگ ہے جیڑا او کمپلیٹ جیڑا او کٹنگ پروسیس ہے میرپور آلی سائیڈ پر۔ اے جیڑے تساں سامنے گاڈر نظر اچھنے پے، جس طرح اک لائن جیڑی ہے نا، او بنتی ہوئی ہے، جیڑیاں سٹیل پلیٹاں اس نے اپر پائیاں نی، اس طرح اس پورے نے اوپر جیڑا نا سٹیل پلیٹاں پیسن، اور پھر اس نے اوپر جیڑا نا او ورک ہوسی جناب سریے نا، اور اس نے اوپر جناب پھر اگوں کنکریٹ پروسیس ہوسی۔ سامنے تساں تکنے پے او فولڈنگ جیڑی ہے نا، او پئی وی ہے، اور اس نیاں سائیڈاں پر جیڑا نا انہاں فولڈنگ لائی چھوڑی ہے کہ خدا نہ خواستہ اگر کسا بندے نا کوئی پیر سلپ ہونا ہوئے یا اتھوں کوئی حادثہ جیڑا او پیش نہ آئی جاوے، تاکہ بالکل اک لائن نے وچ نہ بندہ چلی کے تے اگے اینڈ پر جائے۔ باقی ہن تساں ٹاپ اپروں کٹنگ پروسیس ہے جیڑا، او سارا ویو کرو، کیونکہ آواز جیڑی ہے نا، او صحیح پھر تساں تک نہیں پہنچی سکنی، کیونکہ شور ہونا وے ڈرلنگ نا۔ تے اس تو بعد پھر جناب اساں جلساں بیس آلی سائیڈ اپر اور تساں کی پانی نی صورتحال وی شیئر کرساں۔ اج نا ولاگ ہے میرپور سائیڈ نی کٹنگ پروسیس۔ اور سپیشل جناب ولاگ ہے اج نا، اور اس نے کمپلیٹ جیڑی ہے نا کٹنگ پروسیس تساں کی بالکل کولو تساں کی ویو کراساں۔ ٹاپ نی ساری صورتحال تساں تکی ہے اور کٹنگ پروسیس اج تساں کی مکمل تکایا ہوا ہے ٹاپ اپروں۔ اور ہن میں آئی گیا تساں کی لئی کے بیس وچ، اور اتھوں تکنے آں کہ پانیاں نی کیا صورتحال ہے، اے وی تساں نال اج شیئر کرساں، کیونکہ کل جیڑا وا میں نسا آیا تھلے، میں سوچیا کہ کیاں نہ تساں کی اج کولوں جیڑا نا ویو کرائی چھوڑاں۔ ویسے تے ٹاپ اپروں تساں ویو تکیا ہویا منگلا ڈیم نا۔ روڈاں نی حالت کافی زیادہ خراب ہوئی گئی بارشاں نی وجہ تو نا۔ اس تو پہلے تے اتھے جلے اچھنیاں سن گڈیاں جیڑیاں پل آلے نے، جسلے تھلے پروجیکٹ سی نا، تے روڈاں کی سیٹ کرنے رہنے سن، کیونکہ گڈیاں اچھنیاں سن۔ ہن ظاہری گل ہے، اس پاسے کوئی اچھنا جانا کونی، اس وجہ تو بہت زیادہ حالت جیڑی ہے نا خراب ہوئی گئی ہے۔ موسم ماشاءاللہ بہت زبردست ہے۔ دھپ جیڑی ہے نا صحیح نکلی ہے کڑاکے نی، لیکن ہے کہ ہوا جیڑی ہے نا او وی چلن لگی ہے اس ٹائم پلے پر۔ اس نی وجہ تو موسم جیڑا نا کافی زبردست ہوئی گیا۔ سامنے تساں تکنے پے ہو ساڑے کشمیر نا خوبصورت جیا جھنڈا تکو۔ اے اتھا بوٹاں آلے سن نا، انہاں بندیاں کی جیڑا نا رستہ دسنے واسطے لائے سن۔ ہن تاں بوٹاں بند ہوئی گئیاں تے اے دیکھو جی، ہن پانی بالکل کول پہنچی آئے آں۔ تکو جی، پانیاں نی صورتحال۔ اتھوں ہن پھیلن پئی گیا پانی، اور او اگلی سائیڈوں وی۔ اور اے جیڑا تساں اتھا تکنے پے ہو نا، اے جیڑا لگیا ٹینٹ، اے پہلے اس جگہ سی، اتھوں پٹی کے ہن اس سائیڈ لئی آندا، اور پانی جیڑا نا ہن پلین جگہ چ آئی گیا وے، اے تکنے پے ہو نا۔ بالکل بیلنس ہوئی گیا پانی۔ بیس چ تساں تکنے پے ہو نا کہ کٹنگ پروسیس نی آواز وی آئی رہی ہوسی۔ ہن جیڑا کٹنگ پروسیس تساں تکیا ہویا ٹاپ اپروں کولوں، او تساں تکنے پے ہو ہن اس سائیڈوں۔ اے سی جناب پانیاں نی صورتحال اج نی تازہ ترین۔ پانی جیڑا نا ہن پلین جیڑا ایریا وے اس نے وچ اچھنا سٹارٹ ہوئی گیا وے۔ اے تکو ہن بالکل بیلنس زمین ہے اتھے۔ اے تکو۔ جی جناب، اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، اور تساں نال اج نے ولاگ وچ کٹنگ پروسیس جیڑا وے او کمپلیٹ شیئر کیتا وے، اور جیڑا تساں کلوز تو تکیا وے، اور ساری صورتحال تساں تکی ہے کہ کٹنگ پروسیس جیڑا وے او کتنا ہوئی گیا اور کتنا رہی گیا۔ اور میرپور سائیڈ نی اے ساری صورتحال سی، اور انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال شیئر کرساں۔ اور اس تو علاوہ اگر تساں کوئی وی اس پلا نی کوئی پروسیس تکنا چاہنے ہو، کسا وی ڈیلی اپڈیٹ اگر تکنا چاہنے ہو، تساں کوئی وی ڈیٹ اگر تساں اوپن کرسو نا، اس نے وچ ماڑے جناب ولاگ تساں کی نظر اچھسی کہ کس طرح اے کم سٹارٹ ہویا سی اور اس نے درمیان وچ جناب مزید پلر بنسن یا نہیں بنسن، اے جیڑا وے کنکریٹ نا بنسی یا لوہے نا بنسی یا رسیاں آلا بنسی۔ کوئی وی اگر اس نی ڈیٹیل چاہینی ہے، ہر دن نی ڈیٹیل موجود ہے اور ہر چیزا پر اساں ڈسکس کری چکے ہاں۔ کمپلیٹ ولاگ جیڑے ہن او ماڑے چینل پر موجود ہن، تساں جائی کے تکی سکنے ہو۔ تساں ساریاں نے پیار نا، محبت نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ تے اس دے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔